ہر سال زبیر توں آندا ہیں، ٻئے سال نہ یثرب آویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زبیر توں آندا ہیں، ٻئے سال نہ یثرب آویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زبیر توں آندا ہیں، ٻئے سال نہ یثرب آویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ وو ہے لتھدا سال 61 ہجری۔ ہے لتھدا سال 61 ہجری۔ 61 ہجری، نہ ڳالھ زبیر بھلاویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زبیر توں آندا ہیں، ٻئے سال نہ یثرب آویں۔ سید آہدا سݨ خبر زبیر، وو غریبی دی وو ساݙے وسݨ دا آخری سال اے۔ اساں چھوڑ مدینہ ٹر ونڄݨا اے، کربل دے سفر وچال۔ میں پیا آہداں زبیر دور دے ملک دا وسدا ہک صحابی ہے۔ میݙے مولا امام زین العابدین علیہ السلام دا۔ ہر سال طویل سفر کر کے مدینے آوے ہا، آ کے قبر رسول دا سلام کرے ہا، بقیع دی زواری کرے ہا۔ جیڑھے ویلے ہجری دا 60واں سال ہویا ہے، اے زبیر اپݨے وطن توں سفر کر کے آیا ہے مدینے۔ حسب دستور والی گنبد خضرا دا سلام کیتا سو، امت دی خالی ولی ہوئی سائیں دی تربت تے آیا ہے۔ پاک سائیں کوں مکاݨ ݙے کے پاک حسن دی مزار چم کے آیا ہے پاک حسین دے در تے۔ دق الباب کر کے اذن زیارت دی خیرات منگی اس۔ صحن خانہ تطہیر توں میݙا نازک مزاج غیور امام ٻاہر تشریف گھن آیا ہے۔ زبیر نے امام سجاد دی قدم بوسی کیتی ہے۔ امام نے دعا فرمائی ہے، سفر دا حال احوال دریافت کیتا ہے۔ زبیر آہدے مولا لک الحمد۔ آہدا ایہو کجھ ہاں، کافی ݙینہہ زبیر امام دا مہمان رہ ڳیا ہے۔ جیڑھے ویلے ونڄݨ لڳا ہے، زبیر ݙیکھ کے آہدے مولا اجازت ݙیوو، میں وطن وینداں۔ نالے دعا فرماوو، آندے سال تئیں نوکر دے ساہ ہوون، میں تہاݙی زیارت واسطے مدینے آواں۔ عزادارو، جیڑھے ویلے مدینے دا نام آیا ہے، امام دیاں اکھیں نہیں، ساوݨ دے بدل بݨ ڳئین۔ زبیر قدماں تے جھڑ کے آہدے، مولا، میں توں کوئی غلطی ہوئی ہے تاں میں معافی منگداں، میکوں پتہ کوئی نہ ہئی تہاݙا دل ݙکھ پوسی۔ امام فرمیندن، زبیر، غلطی نہیں، تیں وطن دا ناں چایا ہے، میݙیاں اکھیں وس پئین۔ سید آہدے، زبیر، وطن امن دی جا ہوندی ہے، وطن پیاری شے ہوندی ہے، جے کوئی رہݨ ݙیوے تاں۔ زبیر رو کے آہدے، مولا، شالا وطناں دی خیر ہووی، شالا بخت سلامت رہنی، وطن دا ویݨ کیوں کرینا ایں؟ سید رو کے آہدے، زبیر، کیڑھا سال ہے؟ زریر آہدے، مولا، اے 60 ہجری ہے۔ باقر دا بابا رو کے آہدے، زریر، تے اڳلا سال؟ زریر آہدے، مولا، اڳلا سال 61 ہجری ہے۔ سید آہدے، زریر، اڳلے سال جے زیارت واسطے آوݨا ہووی تاں مدینے نہ آویں، شام لڳا آویں، میں شام ہوساں۔ زریر آہدے، مولا، شام کجھ آ، میݙا امام کجھ آ، شام ٻہوں ظالم نگری ہے، اتھاں کیوں ویسو؟ سید آہدا، سݨ خبر زریر، غریبی دی او ساݙے وسݨ دا آخری سال اے۔ رو رو کے آہدا اے، اساں چھوڑ مدینہ ٹر ونڄݨا اے، کربل دے سفر وچالے۔ سید آہدا اے، ساݙی بے وطنی دے بارے وچ ہے وہ بارے وچ توں کری نہیں مول سوالے۔ بس اتنا آہداں رل ویسی ہݨ پاک رسول دی آل۔ زریر آہدے، مولا، میں جو شام آواں، حکم کرو، نوکر کیڑھے تحفے گھن آوے؟ سید آہدا، جے شام آویں تاں تحفے نہیں وہ کجھ، چادراں چا کے آویں۔ اتھ حالت ݙیکھ کے قافلے دی چا اڄڑݨ دا مل پاویں۔ سید آہدا، جیڑھا بھیڑ چ رت ودا روندا ہووے، ہے وہ روندا ہووے، اوکوں آ کے توں پرچاویں۔ بس اتنا آہداں، وس توݨی ساݙے راہ توں بھیڑ ہٹاویں۔ چا وطن چھڑاون لوگ متاں کل اعراب چ رلݨا پووے۔ متاں مجمع عام چ سارے عریاں پھپھیاں کوں ٹرݨا پووے۔ کجھ برقعے چئی ونڄ عابد توں۔ کجھ برقعے چئی ونڄ عابد توں۔ ہے عابد توں درشاد تے گھن کے ٻاویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ایں، ٻئے سال نہ یثرب آویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ او ساݙے پور دے چھوٹے ٻالاں کوں ہوسی سفر دی ڈھیر پیاس ہے۔ تیکوں ساقیِ کوثر اجر ݙیسی، کری ترسیاں دا احساس ہے۔ ساݙے رستے وچ اصغر دے ناں۔ ساݙے رستے وچ اصغر دے ناں۔ اصغر دے ناں ہک پاک سبیل بݨاویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ایں، ٻئے سال نہ یثرب آویں۔ ساݙی کرݨ زیارت شام آویں۔ او ساݙے استقبال چ ترے ݙینہہ تئیں بازار سجائے ویسن۔ کربل دیاں لٹیاں آ ڳئیاں ہن، اعلان کرائے ویسن۔ جے پھر پوویں تاں شامی ہٹاویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ہے، ٻئے سال نہ یثرب آویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ او ساݙے قافلے وچ ہک 4 سالاں دی کمسن قیدݨ ہوسی، کݙاں روسی 13 ضرباں کوں، کݙاں پھل برچھی کوں روسی۔ سݨ ویݨ اوندے ساݙے اجڑݨ دا۔ سݨ ویݨ اوندے ساݙے اجڑݨ دا۔ ہے اجڑݨ دا چا اندازہ لاویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ہے، ٻئے سال نہ یثرب آویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ او جݙاں میں غیور دے سامݨے ماواں دے نروار گزرسن، پردے دے غم وچ نیر اکھیں توں بݨ یاقوت برسن۔ تنویر امام رو آکھے۔ تنویر امام رو آکھے۔ ہے رو آکھے، او میݙے آ کے درد ونڈاویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ہے، ٻئے سال نہ یثرب آویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ہے، ٻئے سال نہ یثرب آویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ہے، ٻئے سال نہ یثرب آویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔ ہر سال زریر توں آندا ہے، ٻئے سال نہ یثرب آویں، ساݙی کرݨ زیارت شام آویں۔